في l'Europe وفي الامريكان الناس تيبهم يترشحوا parce que عندهم برامج Создать необходимый фундамент. ولا حابين يخدموا الشعب تاعهم And we discussed a number of ولا باش يخدموا بلادهم. Onların ideolojisi yok mu? Mais هنا في الجزائر تمشي ناس يترشحوا parce que ترشحت للرئاسة لأنني رأيت في المنام أنني خليفة بوتفليقة. نام روحو ولا رئيس حاب يترشح للانتخابات الرئاسية. دقيقة راني جاي. نام روحو رئيس ترشح، ها نام روحو رئيس، معليش حاب يولي رئيس، معليش OK. السلام عليكم. Mais bon المترشحين الاخرين ماشي كيما هذا، عندهم برامج حابين يخدموا كيما هذا المترشح. أريد أن أترشح لأسباب متعددة وعديدة، منها قول السيدة لويزا حنون بعد سؤال من مناشط الحصة، كان سؤاله كيف تترشحين مع الرجال إلى هذا المنصب كرئيس، فأجابته لو لقيت رجال ما نجيش أنا، فأردت أن أوضح لها بأنني رجل. ترشحت لأن السيدة لويزا حنون قالت لا يوجد رجال، وإلا لكان هناك رجال لما أتت، وأنت تريد أن تثبت لها بأنك رجل. هذا صحيح. حب يترشح باش يبين لويزا حنون بلي كان رجال في الجزائر. وشو صاري؟ كبير. هذا لويزا حنون sûr كانت مدامتو من بعد جبدت به الحسيرة. هكذا تنكري العشرة. بنقول لك حاجة، شوفي نترشح في انتخابات رئاسية ونولي président وما نحلفكش.